আসসালামু আলাইকুম রাহমাতুল্লাহ। اہن حظ نمبر تم سند میٹھ فون اچھا ٹھیک یہ میرے یہ پوسٹ آ گیا نظر اس ہمو لوکھ یل اعلی حضرت رحمت اللہ تعالیٰ علیہ یم دنیا یل تمو نقل کور پتہ کیا اشرف علی تھانوی لکھا تمس عاشق رسول کن نا سمس کم تھی سوال کورمت تو تم پتہ ہمو پور ڈیٹیل بن کن لچھم یعنی ثابت کورمت نا بیش امداد الفتاوا سہ حوال تم دتمت تھانوی صبن ہسا امس کفر فتوا دیتمت یعنی کوٹ کورمت سہ شعر اخ بہرحال تو میس عرض ات کن مے دپ تمس ونا بہ یہ دیتو تھی بیو ویڈیو شکل من پوسٹ بنو نا ہمو تو مے دپ اگر امے یم کلام ہمو لکھمت اگر اتھے کن سہ ویڈیو چی شکل من تہ برو کن یہ تم موجود مے دپ اگر تمس ونو تو ٹھیک ہے اس سوال چھنا آمت تمن یہ دیو تھی ویڈیو شکل من تب دن جواب سوال چھنا آمت تمس ات کن پتم لٹ تحریری صورت مز آمت نا بوجھو تو ات کن تحریری صورت مز اوتر آمت یلنس متعلق اس امس تہندس امس کیا تمس نا شیخ الحدیث چھ تمس تھی ونان سہ بارہمولہ کن کپوار سہ وزو ریش کرت تمس کیا ناو حضرت مفتی مفتی مظفر مفتی مظفر صبس سہ تہ آمت تمس تحریری شکل مز سوال چونکہ مگر یم سات جواب ویڈیو نا مطلب سہ پلاننگ کرت کار خان بہت گزا کہ ات مزہ ہارے نومان صبس کیا ہارے ات مز اگر سہ ویڈیو شکل مز نا چونکہ بوجھو تھی اس زن مون ون یا باقی معاملات مز ات تھوڑا بہت کی معاملات آپ چونکہ پتم لٹ کور مفتی صبن تہ اقبال صبن تہ ام دیت آ بہ ون تہ مے کیا مقصد مقصد چھ مے یہ پتم لٹ یم سات مے بہ ناصر فردوس تہ فون کران اچھا فرمائی فرمائی آ اس زن پتم لٹ ویڈیو باقی جواب آئے تہ تم پتہ آ پوسٹ اخ تہ سدائے حقوق مین ناو اس زن مینس پیجس پہ کھلت تو ون تہ موجود تت تب مز نومان صبن یہ لوکمت اس نسا کرو نا ہم سی ٹوٹل کہین ہم تہ روزن خاموش اس تہ روزو خاموش اس ہسا چھ مشن اخ رودمت غیر مقلد وحادن خاطر تو سہ رود تتہ پہ سہ کام چالو کران تو بہرحال اس تہ کر یورن خاموشی مگر کین دہ برو آو مینس واٹس ایپس پہ یہ زمو ہسا چھ ات پہ لوکمت پتہ سوال آمت حضرت سوال دیتک جواب نومان صبح میان حضرت عرض اگر تھی یسان چھو ات سہ گوس ویڈیو شکل مز جواب دن تھی دیو سوال ویڈیو شکل تمس ویڈیو شکل مز سوال اس مہ یہ فائدہ تک مزہ کی اگر تہ خاطر ون کرو تہ خاطر بہت دپان چونکہ نومان صبح چھ نا تہ سدائے حقوق مناظر بنومت مناظر تمس واریا بڑ بڑ القاب کران فائدہ تمس کیا فائدہ تمس یہ فائدہ اس تم برو تحریری طور لوکھ تمس ونا بہ دپا سہ کیا بار بار یہ بیو مسلہ تلان پتہ یم سات بہ نا کران یہ ہوں ہت پہ تمے موجود کرے مے نومان صبس فون چونکہ تھی دپا فون ونکس مے بہ دپا تمس بہ دپا پتہ یم سات بہ ویڈیو دلا پتہ سہ ناراض گا لہذا ضرورت چھ کی پتہ بانڈی پورہ ہمت کران وہ یہ سوال کرنے ولس لکھت بہ دس وہ کر سہ ویڈیو چی شکل جواب کہین پریشانی مگر چونکہ بہ چھس نا نومان صاحب ام لیولہ ہند سمجھان کہین بہ کر تمس سوال سیدھی جواب نا بہ چھس دپان بار دبار مطلب یم حرکت مہ کرو تہ ام موجود تہ پتہ تہ باقی علم تہ ونان ہے ژا چھک امس شرس کران زیر زیر چلو کہین پریشانی لہذا آ وہ نا بار دبار یہ روز ریکارڈنگ مش موجود ام پہ نومان کت تھی بوجھو عرض بہ ادب سان کر کت بہ کر بدل کی لنگویج بہ مدنی قبلس مز الحمد للہ ونکس تھی بوجھو عرض بوجھو تم یور